ملکی حالاں دلگوش کنیں۔ بلوچستان ءَ چہ سینیٹ ءِ زالبولیں نشستانی سرا ضمنی گچینکاریانی واستہ دو امیدواراں نام گپتگی کاگد جم کنائینتگ۔ الیکشن کمیشن ءِ واکدارانی ردا سینیٹر کلثوم پروین ءِ بیرانی ءَ پد ہالیگ بوتگیں سینیٹ ءِ زالبولانی ہاترا گچینی نشست ءِ سرا دو زالبولیں امیدوار ریٹا کماری ءُ نصرت شاہین ءَ صوبائی الیکشن کمشنر کوئٹہ محمد رزاق ءِ گورا وتی نام گپتگی کاگد جم کنائینتگ اَنت۔ بلوچستان ءِ سیکرٹری بلدیات ءَ تربت ءِ تر ءُ تاب کتگ، بلدیہ ءِ دیمروی کارانی چار ءُ ٹپاس کتگ۔ کاراں کاگدانی تہا سرجم کنگ ءُ سستی ءِ سرا برانز گپتگ ءُ ناوشی پدر کتگ۔ بچارت چہ کیچ ءَ ماجد صمد ءِ رپورٹ ءَ۔ بلوچستان ءِ صوبائی سیکرٹری لوکل گورنمنٹ احمد رضا خان ءَ صوبائی ڈائریکٹر ٹیکنیکل اختر بلوچ ءِ ہوری ءَ تربت ءِ تر ءُ تاب کت۔ محکمہ بلدیہ ءِ پروجیکٹ 2 کروڑ کلدار ءِ اتوار بازار ءِ مارکیٹ، ڈائریکٹر ءِ کارگس ماڑی، 22 کروڑ کلدار ءِ شاپنگ پلازہ ءِ کار ءِ چار ءُ ٹپاس کت۔ آئی ءَ سک ناوشی ءُ دلگرانی درشان کت کہ سرکاری کاگدانی تہا کار سرجم انت، بلے ٹھیکیدار ءَ کار انگت سرجم نہ کتہ۔ غلط بیانی چیا کنگ بوتہ؟ ہمے وڑا شاپنگ پلازہ ءِ کار ہم سستی ءِ آماچ انت، وھد ءِ سرا سرجم کنگ بہ بیت۔ اے ساعت ءَ سیکرٹری بلدیات احمد رضا خان ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ اور یہاں پہ جتنے بھی ہماری ڈیولپمنٹ اسکیمیں چل رہی ہیں، ان کی ٹائملی کمپلیشن کے لیے میں انسپیکشن کرنے خود آیا ہوں کہ بھئی یہ کیوں ڈیلے میں کیوں جا رہی ہیں۔ تو جس طرح آپ نے دیکھا، سنڈے بازار میں جب ہم کر رہے تھے، وہاں پہ کام بہت سلو ہے، بہت سلو ہے۔ وقت سے مطلب 6-7 مہینے وہ گزر گئے۔ تو اسی طرح یہ تربت بازار کا حالات ہے۔ یہاں بھی جو ہے ورک بہت ہی سلو ہے، ادروائز یہ گراؤنڈ فلور جو ہے ان کا ہو جانا چاہیے تھا۔ تو مقصد تو یہی ہے کہ انسپیکشن کر کے اس کی رپورٹ حکام بالا تک میں پہنچاؤں کہ اس میں جو بھی قصوروار ہے اس کے خلاف انکوائری ہو۔ سیکرٹری بلدیات احمد رضا خان ءِ پاگواجہی ءَ ضلع کونسل ہال ءَ یک دیوانے جم دارگ بوت۔ تربت، گوادر ءَ ہوار مکران ءِ میونسپل کارپوریشن ءُ میونسپل کمیٹیانی کارپد ءُ جیڑھانی سرا جست ءُ پد ءُ گپ کنگ بوت۔ اے ساعت ءَ ڈائریکٹر مکران شے ظہور الحسن، چیف آفیسر تربت افضل شہزادہ، چیف آفیسر کیچ سعید احمد، چیف آفیسر گوادر عبید اللہ، ایاز گورگیج، چیف آفیسر تمپ کہودا امداد بگٹی، اے ڈی ایل جی زاہد بلوچ، توصیف احمد، انجینئر مجیب الرحمن ءُ اے دگہ افسر ساڑی اتاں۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔